Les Marocains vivent leur deuxième ramadan sous la Covid-19, une contrainte accompagnée d'un couvre-feu à 20h obligeant chacun à réviser à la baisse ses ambitions ramadanesques. Mais une activité résiste bien à la pandémie puisque le mois sacré est une occasion pour beaucoup de renouer avec le sport. Couvre-feu oblige et quelques heures avant la rupture du jeûne, les espaces verts sont pris d'assaut par les férés du sport. Ils se confient à ecoactu.mo. نديرو شويه ديال الطريمه قبل الفطور باش نطيحو شويه البواغ فهمتي باش ماتاني يبقى واقف شويه ثاني الناس غليظه واحد شويه عامره شويه فهمتي كنديرو معاه شويه ديال الطريمه في الصباح ضروري شويه التيست في الصباح قبل الفطور وما الفطور شويه ميسكيلاسيون شويه تيكواندو شويه كنترينو قبل الفطور ديال كاليستينيس ستريتش ورك اوت كنتريني يومين في هاد الرياضه في رمضان نشبان نشف بان حيد البوا وكتساعدك بزاف د الحوايج بحال الدورة الدموية كتساعدك زيادة الطول عندك واحد قدرة ديال العضلة باش تنشف باش تحرق الدهون وعاد عاوتاني شنترينو حنا شي ديال ستريتش ورك واش كيبغي شوية يكون عندك قصوح وكنستعملو حنا نترينو في البار فيكس باش تقساه وباش تريني نترينا هادشي ديال البار ديال ستريتش ورك وكاليستينيك هاك باش نقصاح في يدي ونعمر شويه ديما كنمشي نتريني قبل من الفطور ما قبل ديك الساعه ديال الفطور باش ننسى ديك النعاس اللي في الدار باش نجي مع الفطور قد كنجي كنتريني كل نهار مع ديك السته ديال العشيه بحال هكاك باش يلا نجيبها مع الفطور الواحد كيبغي يتريني باش بوغ لا بيغ دو بوا كدا باش بنادم ينقص شويه من البوا ديالو حيت في رمضان ما كتكونش شي سورس انرجي اخرى من غير الشحم اللي عندك في لوكور ديالك كوم سا تقدر تنقص شويه والنصيحه الوحيده اللي نقدر نقول هي باش بنادم ما خصوش يعرق بزاف قبل الفطور باش ما توقعش شي ديغاتاسيون ولا شي حاجه بحال هكا Les exercices et autres activités physiques pratiquées de manière raisonnée constituent une bonne opportunité pour veiller sur la santé de son corps, mais aussi son mental. En effet, une activité saine permet un bon équilibre de vie et surtout une belle occasion d'expulser tout le stress lié à la vie quotidienne sous l'ère de la Covid. En fin de compte, tout est question d'équilibre. Pour suivre toute l'actualité d'EcoActu.ma, inscrivez-vous sur notre chaîne YouTube et rejoignez notre communauté sur Facebook et sur les autres réseaux sociaux.